السلام علیکم دوستای عزیز، امیدوارم که جور صحتمند باشین. مو کسه امروز شلغم چیزکن، شلغم دراوم دی، نه، شلغم را کندنی. بابیم کسته دراونه. امیدوارم که جور باشین. میش توخ کنی شلغمای مو شلغم کده نکده. بابی، امروز زیر رخته ختم مونین؟ اگه شلغم نکده شه چیز کار شونه؟ خو انشالله. اینیش مشونگه. انشالله که کتشن ارتزانی مبری پرکی کنی. بیز گیس میس نیه دی ټیما. ازق شلغم مو. مشت ما ویدیو کنم. انا نقصی شلغم کده، با اجازه. با این یک شلغم تافه کنی، یک جای بخوری. مرتکوم ده بازی سرخم، ده بیله بازی نه، ده غم ازی نیه. کټه‌ترین شلغم شی. بسیار خوب شلغم کده. از اول ایره گفتی خوب شنم ده. اشته من ویدیو کنم. شلغم. پس را دیگه. اینی کسته شلغمای مویه. اینجا چای آورده، او ما آورده. ای دختر بچه ر درست زنه. ای شالوی میه. خو دیگه جور صحتمند باشید. امیدوارم. خدا نگهدار تا ولوگی بدی.